سڄا سمنڈ تیݙا ادھ ہے، سڄا سمنڈ تیݙا ادھ ہے، واقعی حد ہے۔ سڄا سمنڈ تیݙا ادھ ہے، واقعی حد ہے۔ بس اتلا تیݙا قد ہے، واقعی حد ہے۔ سڄا سمنڈ تیݙا ادھ ہے، واقعی حد ہے۔ بس اتلا تیݙا قد ہے، واقعی حد ہے۔ چوٹی دی بے وفا ہے، وفادار ہے بلا دی۔ واہ، کمال۔ ٻئی خوبیوں ہن۔ چوٹی دی بے وفا ہے، وفادار ہے بلا دی۔ من عورت ݙو عدد ہے، واقعی حد ہے۔ واہ، واہ۔ دوزخ دی ڳالھ کر کر مفتی شراب پی ڳیا۔ ہائے، ہائے۔ دوزخ دی ڳالھ کر کر مفتی شراب پی ڳیا۔ قل ہو اللہ احد ہے، واقعی حد ہے۔ واہ، واہ۔ مکرر، مکرر۔ دوزخ دی ڳالھ کر کر مفتی شراب پی ڳیا۔ قل ہو اللہ احد ہے، واقعی حد ہے۔ اے میں تیکوں ݙیکھدا ہاں، آہداں گھݨا نہ ݙیکھیں۔ واہ۔ میں تیکوں ݙیکھدا ہاں، آہداں گھݨا نہ ݙیکھیں۔ میکوں آپ نال حسد ہے۔ ہائے ہائے۔ واقعی حد ہے۔ کمال۔ میں تیکوں ݙیکھدا ہاں، آہداں گھݨا نہ ݙیکھیں۔ میکوں آپ نال حسد ہے، واقعی حد ہے۔ اڄ توں ایݙی خوبصورت، چھاتی چوں ہاں ݙکھیندئی۔ ہائے ہائے، کمال۔ توں ایݙی خوبصورت، چھاتی چوں ہاں ݙکھیندئی۔ تیݙا وی پیار رد ہے۔ واہ۔ واقعی حد ہے۔ کمال۔ توں ایݙی خوبصورت، چھاتی چوں ہاں ݙکھیندئی۔ تیݙا وی پیار رد ہے، واقعی حد ہے۔ ہک اجازت ہجے تے ٻیو غزل ٻدھائے پنڄ چار۔ سئیں، سئیں، ٹرے چار۔ مان ہتے آیس تے کہیں دوست مون کي فرمائش ڪئي، ان دوست جي فرمائش تي اها غزل توهان جي نظر رکان ٿو ته جهڪديان اکيان the اشارے ڪير پڙهي؟ 2 منٹاں وچ 30۔ جهڪديان اکيان دے اشارے ڪير پڙهي؟ 2 منٹاں وچ 30 سپارے ڪير پڑھے؟ ۽ هر ڪو گهوريندا ہے تيڏي ڇاتي کوں، ڇوري تيڏي نيڻ ڏکاري ڪير پڙهي؟ واہ، واہ، کمال۔ هر ڪو گهوريندا ہے تيڏي ڇاتي کوں، ڇوري تيڏي نيڻ ڏکاري ڪير پڙهي؟ ۽ عشق ميڏا نفسياتي ناول جهڙا ہے، ماڻهو انڌي هن ويچاري ڪير پڙهي؟ ہائے، ہائے۔ عشق ميڏا نفسياتي ناول جهڙا ہے، ماڻهو انڌي هن ويچاري ڪير پڙهي؟ ۽ ڪرداراں دے ݙوہیں کپڑے ڦاٽل ہن۔ جيئن مون تاريخ جي ڳالهه ڪئي، ڪرداراں دے ݙوہیں کپڑے ڦاٽل ہن، تاريخاں دے باب ڀلاري ڪير پڙهي؟ ۽ ڳولڻ نال بهشت دی حور ٿلهي لڀسي۔ ڳولڻ نال بهشت دی حور ٿلهي لڀسي، ٽنڊي محمد خان دے چارے ڪير پڑھے؟ واہ، واہ۔ ۽ ڳوڙهي گيت شتاب وتان ہاں کھلدا میں، گونگے مینہ والے وسکارے کير پڑھے؟ سئیں، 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 گھݨا پراݨا تھی ڳیا، اکا ڈھاہ میکوں۔ گھݨا پراݨا تھی ڳیا ہاں، اکا ڈھاہ میکوں۔ خدا ہݨ مار، ول نویں تے سویں ٹھاہ میکوں۔ میݙا عزرائیل دے ڳلے اچ ہتھ ہے، مر پوساں۔ کیویں وی عشق کرݨ والے ضد توں لاہ میکوں۔ واہ۔ میݙا عزرائیل دے ڳلے اچ ہتھ ہے، مر پوساں۔ کیویں وی عشق کرݨ والے ضد توں لاہ میکوں۔ ۽ بہشت وچ 72 حوراں، کیا حشر تھیسی۔ اتھاں ہک چھوکری کر چھوڑیا تباہ میکوں۔ واہ۔ ۽ وڌيڪ تازه ترين خبرن لاءِ ڏسندا رهو سنڌ آواز ٽي وي نيوز ۽ سبسڪرائب ڪرڻ نه وساريندا.